يا ملاي السلام لليل طره معدو دلغ ميدو عفت بين اللقون عبيت مديندو وزحنا بغكي ملين عنيندو ملين عنيندو وزحنا بغكي ملين عنيندو انت على مجدين كرك الخيام ملاي سلام لليل سلام كبراتن تقتاتلتي إريتريان ميديا نت أسمرا أبز حلفة قناة كلها إرتراوي تاريخ كافلت بزبل زدالنا تحستو قداماي كفالو مقرابنا زذكريو كلاتنا خمن نفولتو إرترا هاجرنا بجيوغرافياوي أكمامتا كل جزي عيني حيالات هاجرات زود كاموخانون أبكالاي وقع علم إنجليزن طاليانن ني إرتران مجزا أمريت إرترا ناي زكاير أخويناتن إرتراويان قداي مجزاتي بزعبا زخونلو كونتاتن زنصر قداماي كفال دماي نير تحستوم لومخا كالاي كفالو انغربلكم كوينو إرتراوي تاريخايو قدن سمعايو بزبل قريمنا لكم علنا ازي كاب سندات وشت هاجر تموركيسنا زدالنا تحستو نقول إرتراوي ازي اقداس سلازخونه كتكتاتولنا بخبري نعدمكم نزي تحستو نازي كالوت إرتراويانن قدساتن من تخبطحهم بوغنكم شيرن لايكن كتقبروا نزا چانلنا دما كساب حجي سابسكرايب زي قبركم سابسكرايب بمقبار كتتحقاقوزنا بتحتنا نلابوكم حجي نابتزدالنا كالاي كفال تحستو نسقرال لنا سناي مكتتال إيطاليا أبا قردت كعردن كلو واتهدرات إنجليز دما بنصاروم كاب كيرو كساب أف دقة أو قردت بسيحم نبروم بدحرزي انتاي سعبي زبل كتسيلنا نغربلكم كتر عيني وبوت خليلا إني فاصدرقا لأوك سديدلا وزحنا بقيا مليد حملا مليد حملا بعسران شمونتان طري مبراغو شنخ كوكن زديبه هنداو حيل بريطانيا كساب علت 3 طري ترير ناي مربرا بوغ أكايده ازي أبشحن 1941 عامة مرت مقانيوم ب3 طرقن كالا حيل إنجليز أمبراغو بالرخطات كوكن مسنخسه بتانكتا استسنيا توسخت حيلتات بمونغو كوكنن لقاتاتن بمترقائن بسميناو شنخروبا باركا قوبتاتن كجتاتن بمخلالن حلوة دحريتن كبيد برتن طاليان دمسسام إيطالياوي لورنسيني نتي أزيت أمامين اللو زنبره مكور برغيدوكوا قيت تقمرلو سعر السراويتو تعذبم كم كلهم أززت خوينات إيطاليا أبسمين أفريقيا يخونو أبعال كيرو بغلطافن تعاصافنتن سراويت بريطانيا فززام سراويت دما 1000 مروخات 43 كبيد برتن 14 استقاصلات تانكتاتن رحرحيو هادمن تبتاتنن أقردت بحدا لكاتيت 1941 دما تتحزت طاليان هادمو نبينتو انجر نفريسوم كبدو باباركا فنجس للزرقلو سراويت انجليز 8 ساعات تدناغويم طاليان أبكرن خعردو جزية رخبوم نصبحيتو خلت لكاتيت 1941 عامة مرت اتابشو منتشح والتهدراتن 30 كلتن كبيد برتن تحلو زنبرت بارنتون ناب بريطانيا ودقت
ወተሃደራታ ተበታቲኖምን ምስቶም ካብ ኦም ሓጀርን ወልቃይትን ዝሃደሙ ተጸምቢሮምን መገዲ ዓረዛ ሒዞም ዓዲ ወግሪ ወይ ብበዓል ወልቃይት መገዲ ዓድዋ ተራእዩ። ኣብ ውሽጢ 2 ቅነ ጥራይ ኢጣልያ 6,000 ወተሃደራት 26 ታንክታትን 400 መካይንን ከሰረት። ካብዞም 6,000 ወተሃደራት እቶም ዝበዝሑ ኢዶም ዝሃቡ ኤርትራውያን ነበሩ። ከረን ጽንዕቲ ዕርድያ ዝነበረት ብዘይካ ጽርግያ ጥንቁልሓስ ሰራዊትን ተሽከርከርትን ሒዝካ እትድይበሉ ካልእ መገዲ የልቦን። ሰራዊት ኢጣልያ ካብኣ እንተለቒቑ ንኤርትራ ጥራይ ዘይኮነ ንመላእ ናይ ምብራቕ ኣፍሪቃ ግዛኣታቱ ከም ዘጥፍኦ ፍጹም ኣይተሰወሮን። ስለዚ ባረንቱ ዝተታሕዘትላ እሞ እንግሊዝ ፈንጅታት ባርካ ከኣልዩን ድልድል ክዕርዩን ዝወዓሉላ መዓልቲ ንጽርግያ ጥንቁልሓስ ዳርጋ ካብ ፍርቁ ዓጸዎም። ነዚ ንምግባር ጥቓ 200 ሜትሮ ዝንውሓቱ ጎቦ ብሚናታት ብምፍራስ ነቲ ጽርግያ ብሓመድ ኣኻውሕን ኮረትን ደበዮም። ሰራዊት ብሪጣንያ ዝሓልፈሉ መገዲ ስለ ዝተዓጽወ ታሕቲ ኣብቲ ጐላጕል በዓል ግላስን በጉን ተዓግተ። ካብ መዓልታት ውግእ ኣቑርደት ጀሚሮም ጣልያን ካብ ኣዲስ ኣበባ ኸይተረፈ ሓይልታት ብምምጻእ ንኸረን ከደልድልዋ ቀነዩ። ሓይልታት ብሪጣንያ ብገደልን ኣኻውሕን ስንጭሮታትን ከረን እኳ እንተሰንበዱ ቀልጢፎም ኣብ ደቡባዊ ምብራቕ ከረን ልዕልቲ ተቐኒትዋ ዝሓልፍ መገዲ ባቡር ከረን ኣቑርደት ንእትርከብ እምባ ሰንኪል ንኽሕዙ ክድይብዋ ፈተኑ። ካብኡ ተደፊኦም ስለ ዝወረዱ ግን ትሕቲኣ ናብ ዘላ ሓንቲ ተረተር ተዓቕቡ። ነዚኣ ካሜሮን ሪጅ ሰመይዋ ብስም ካሜሮን ዝፍለጥ ሓይሊ ስለ ዝሓዛ። ኣብ ዝቕጽል መዓልታት ካብ ሰንኪል ሰሜን ንዝርከብ ተረተር ኢሽዲራን ሳርባራን በጽዋዋዕ እንግሊዛውያን ብሪክስ ፒክ ዝበሃል ተፈቲኑ። ኩሉ ዝዓይነቱ ብረት ኢጣልያ ይወድቆ ስለ ዝነበረ ግን ኣይሰለጦምን። ካብ ጽርግያ ኣቑርደት ከረን ንየማን ዝርከብ ቦታታት እውን ብሸነኽ ዶሎኽ ሮዲኽ ብወገን ሩባ በጉ ኸዓ ንላዕሊ ንበዓል ጽላለን ፈለስታኹን ዝተፈተነ መጥቃዕቲ እውን ድሕሪ ናይ መዓልታት ምርብራብ ዘፍበለ። ከም ብሓድሽ ብ11 ለካቲት ሰንክሊን ሳርባራን ብሪግስፒክ ተፈተና። ሰራዊት ብሪጣንያ ግን ድኻምን ጽምእማይን ኣዝዩ ኸፍኦ። ትዝበዝሕ ዕጥቅን ስንቅን ኣብ ምምልላስ ስለ ዝተወሰነ ኸዓ እቲ ተዋጋኢ ሓይሊ ጎቦ ደይቡ ዘየድምዕ ኮነ። ብ12 ለካቲት ሰራዊት ብሪጣንያ ንኸረን ብቐሊሉ ክሕዛ ከም ዘይኮነ ተረድአ። ኣብ ናይ 10 መዓልታት ውግእ ንኸባቢ ኣራዊት ማለት ካሜሩን ሪጅ ጥራዩ ክሕዝ ክኢሎም። ክሳብ ዝኾነ ዝኸውን እምበኣር ነታ ታባቲኣ ኣደልዲሉ ንኽሕዝ ብምውሳን ዘገሚሉ ብዛዕባ ኸረን ክሓስብ ንግዚኡ ኣዕረፈ ሰራዊት ብሪጣንያ። ነዚ ናይ ዕረፍቲ ግዜ ሰራዊት ብሪጣንያ ብብዙሕ መገዲ ተጠቕመሉ። ብቐዳምነት ጣልያን ካብ ዓረዛን መንደፈራን ሓገዝ ምእንቲ ኸይረኽቡ ተጓዩ ክዓግት ወይ ምንቅስቓስ ከይግበር ከፈራርሕ ዝኽእል ሓይሊ ኣብ ከባቢ ክልቲኣተን ከተማታት ኣቐመጠ። እቲ ቐንዲ ናይቲ ሰሙን እቲ ስራሕ ግን ናይ ነፈርቲ ኹይናት ብሪጣንያ በረራታት ኮነ። ኣብ ልዕልቲ ብቐጻልነት ዘካይዶ ዝነበራ ደብዳብ መዕርፎ ነፈርቲ ጣልያን ኣብ ኣስመራ ጉራዕን መቐለን ጽዑቕ መንሹራት ናይ ምድር ባይ ዘመተውን ኣካየዳ። እቲ ዘመተቲ ኣድማዓይ ነይሩ ይብሉ ተረኽቲ ብሪጣንያ። ምኽንያቱ ኣብ መፋርቕ ወርሒ ለካቲት ጥራይ 1500 ወተሃደራት ኢጣልያ ኢዶም ሃቡ። ካብዚኣቶም እቶም 1000 ካብታ ብኤርትራውያን ዝቖመት መበል 11 ብርጌድ ነበሩ። እቲ ዋሕዚ መሊሱ ኣብ ወርሒ መጋቢት ከም ዝነሃረውን ይንገር እዩ። እዚ እናኾነ እንከሎ እቲ ብሰሜን ዝዘምት ዝነበረ ሰራዊት እንግሊዝ እውን ንሳሕል ይስንጥቓ ነይሩ እዩ። እዚ ብሓደ ህንዳዊ ብርጌድን ደቂ ጫድን ፈረንሳውያንን ዝርከብዎ ፈረንሳዊ ሓይልን ዝቖመ ነበረ። እዚኣቶም ካብ ፖርት ሱዳን ብመርከብ ተጓዒዞም መሬት ድሕሪ ምርጋጽ ዶብ ሰጊሮም ብ9 ለካቲት ንቓሩራ ሓዝዋ። ድሕሪ ቁሩብ መዓልታት ኣብ ክብኩብ ዝነበረ ሓለዋ ደምሲሶም ብምሕላፍ ብሓደ መጋቢት 1941 ንመስሓሊት ተቖጻጸርዋ። በዚ ድማ ሰራዊት ብሪጣንያ ንኸረን ብሰሜን ንምጽዋዕ ድማ ብሰሜናዊ ምዕራብ ከጥቅዕሉ ዝኽእል ወሳኒ ቦታታት ሓዘ። ጣልያን እውን ኣይተዛነዩን። ካብ መተማ ቤገ ምድር ኢትዮጵያ ሓይልታት ስሒቦም ኣብ ከረን ጥራይ
23,000 عطق سراويت كم زهلوهم قبروم سراويت إنجليز دما كل 13,000 عطق وتهدرن أزي بزح استفلالي زعينتو كبيت برتن كومرا كوينات كرن بعصرت حمشت مقابيت سعشو عتنقوه جميروم سراويت بريطانيا مجمرتا نسانكلين سمعنا ناتقعوم كفال سمعنا حزو منبقر أب سانكيلجن أي كالون كالوت ربا سجيروم تنقل لحاسكو قوصاصرو زي تقربو نيروم طاليان نبمولو تيغولا غولن رباتاتن سلازا أسرولغن محلف زبحال أينبرن أب لعلزي إنجليزاويان صحين موقتن مخالسينهم زلحت حد كبلو وعالوم نصبحيتو نقوه 16 مقابيت 1941 حادة دلدل حيلي نتي أبشنخ معراب قلقلت انقل حزركب فرطو دولوخ ردوخ أتكعو بفتنة حزون والتهدرات طاليان مارخن بعصر شوعات مقابيت كالأ حيلي اقرو بمسعبن كينو بمقادن نفلسطاقون زبانن تعدكن أبزد ما نعصر تمعالتات وقرق تخايده إنجليزاوين دما أتكولوم دحرزي أزي مريل كوينات كم استخايديو بغلتي شنخ زنقر اتي أب اقري فلسطاقون زبانن زنبرة بريطانيا وحيل تراي شمون تقزي كم استهاجمة يزنتوم بغلتي شنخ ماليا زي بلو بومباتات كاب عبيت مرافع زنبه إيطالياوي لورنسيني لتأنبسا سهرة أب تدبداب موتا حيلتات بريطانيا بزح يسقومن جن ندلو خرودوخ أب إيدوم أترفوا لعلو خلو سانكيل كفأتهم بزحات أزدست زركبوهم والتهدرات إنجليزكا أبقو تفيهم يوم مسراويت بريطانيا حانت مرات إزخفلكا خفيلكا بسرقيا تنقل لحاس مترقا أمو نتي أفرقوز نبرا كومرا حمد خوحي مسراق نبرا نبريطانياوي جنرال بلاس زتبابعو نقراتون نبرا حادة طاليان أزيم تحاسيوم كمز نبرو يفلت نبرا دحار كمز ترقاقصة كسابتا مدرختيا حدشحن 135 موتاتن 2,300 قصلاتن كسيرم نبروم أبلع ذزيهم قصر مروخاتن زسلومن إيطالياوين حدشح بسحي نبرم زياتهم أبي السراويت إنجليز زاتويوم اتهم عودوق رحرحوم نعدوم زهادوم إيرتراويانن كالوتن أزيم ستعصصف قصر سلزنبروم نتزنبرا حيل طاليان دما كاب 30 كسب 4 مئتاويت أنقل كيلو ونيرو يبهاليوم إيرتراويان يؤدوميوم نيروم نحنا دمينا كوان تنبرنا يبلو ناشعو صحفتي طاليانجن دنينو نبرام بدحرزس حنت قلعة تريفاز نبرت اتا قلع كرن محازن نسراوي طاليان مدمساسن نبرا ازخه كما يتقايده اسران حموشتن مقابيت 1941 عام تمرت وقحتا ساعات 4:45 مالت 5 ربع قدل ناينقو ناي موداتا 0 ساعات كونت أبتا شنق معراب قلقلت تنقل لحاسد ترى قلريا بابور مدري تحابيز نبرة هنداو أقار برقيد نبت حلوم قون تسرقيا تنقل لحاس وردمو نقول قدمي تسانها تسراريقو ملوء بطولانن مورتراتون مس أزازي وماريقو أقافادوس كينو تزفرست تسرقيا بتسحيم زننا هونن كله اتي أب فورتو دولخرودوخ زنبر حيلي نمعراب قصو بموروار نتي كابز فرست تسرقيا ندبوب حلواز نبرا حيل طاليان الجسو مرقص اقري رخبام سراويت طاليان سرمقعت فتينوم مخان أبيوم إذا مسكونه ميناتات زعانا تانكتات أبالات هندسة أخطيلن تخيلن بتتسرقيا ديبامو نتز تدبي خفال نايم نسراق عمامن جمرا علت 26 مقابيت مشت تسرقيا تخفتم أزاز سراويت إيطاليا فروسكي كابكرن قدم مهدامو أب منغوزوم دحريت قديفنيام إنخي زلنا 3,000 موتات نخرن كساب النملس زحلونا حدا جنرالن حموشته لعلوت موكونتاتن يركبوهم بمبال سراويتو كابكرن نخزلق أززام سراويت بريطانياون كم حسوم تهاريمين يروم
ዘመተታት አቢሲኒያ ዝበሃል መጽሓፍ ካብ ኩሉ ናይቲ እዋንቲ ውግኣት ምብራቕ አፍሪካ ውግእ ከረን እቲ ዝያዳ ደማውን ወሳንን ከም ዝነበረ ይዝገልጽ። እተን ክልተ ብህንዳውያን ዝቆማ ክፋላት ሰራዊት ጥራይ ናይ እንግሊዝ ካብ 4,000 ክሳብ 5,000 ወተሃደራትን ኣጥፊአን። ሓንቲአን ማለት 4ይ ክፍለ ሰራዊት ኣስታት 3,000 ሰራዊት ከሰረት። ተረፍ ሰራዊት ኢጣልያ ተሳዒሩን ሞራሉ ተሴሩን ዓተከሌዛን ተኣከበ እሞ ካብ ኢትዮጵያ ምስ ዝመጾ ሓጋዚ ሓይሊ ኣብ ሃብረንገቓን ተረተር ደንበዛንን ክከላኸል ፈተነ። እቲ ፈተነ ግን ኮንቲዩ ዝነበረ። ብ31 መጋቢት ሰራዊት ብሪጣንያ ምስ ደየቦ ቀልጢፉ ሰራዊት ኢጣልያ ተንበርክኸን ተበታተነን። ኣብ መንጎ ሰራዊት ብሪጣንያን ኣስመራን ዝቃወም ዝኾነ ሓይሊ ድማ ኣይነበረን። ብሓደ ሚያዝያ 1941 ዓመተ ምህረት ሓንቲ ጻዕዳ ባንዴራ እተንበልብል ንእሽቶ መኪና አንጊሃ ብሸነኽ ኣስመራ ንዓተከሌዛን መጸት። ካብኣ አቡን ማሪኖኒ ዝበሃሉ ኢጣልያዊ ጳጳስ ካቶሊካዊት ቤተ ክርስቲያን ኤርትራ ዝርከቦም ኢጣልያውያን ሰበስልጣን ወረዱ እሞ ነስመራ ብሰላም ከረክቡ ከም ዝመጹ ሓበሩ። ሽዑ መዓልቲ ሰራዊት ብሪጣንያ ብቐትሩ ኣስመራ ኣተወ። ውግእ ግን ኣየብቅዕን። ምኽንያቱ ጣልያን 10,000 ወተሃደራት 7 መራክብ ውግእን 70 ከቢድ ብረትን ሒዞም ገና ኣብ ባጽእ ዓሪዶም ነበሩ። ካብተን መራክብ ሓንቲ ብሓይሊ ባሕሪ ብሪጣንያ ኣብ ከባቢ ባጽእ ጥሒላ ነይራ እያ። ኣብ ፖርት ሱዳን ዝነበረ ነዳዲ እንግሊዝ ከቃጽላ ካብ ዝተላእካ 4 መራክብ ኢጣልያ ሓይሊ ባሕሪ ብሪጣንያ ነተን ክልተውን ብ3 ሚያዝያ ኣጥሓለን። እተን ዝደሓና ክልተ ካልኦት ድማ ኣብ ጅዳ ተዓቑባ። ኣብ መላእ ቀይሕ ባሕሪ ተሪፈን ዝነበራ ክልተ መራኽብ ኢጣልያውን ካናል ስዊዝ ከጥቅዓ ምስ ተላእካ ተወቂዐን ብኡ ጣሓላ። ኣብ ባጽእ ዝነበረ ኢጣልያዊ ኣዛዚ ሓይሊ ባሕሪ ኣድሚራል ቦነቲ ኣብቲ ወደብ ዓሪፈን ዝነበራ 19 ሲቪል መራክብ ንኹሉቲ መዕሸጊአንን ክሬናትን ከቃጽሎን ከዕንዎን ካብ ሮማ ትእዛዝ መጾ። ፈቲኑ ነይሩ፣ ግን ግዜ ዝረኸበ ይመስልን። ምኽንያቱ ኣብ ነፋሲትን ካልእ ቦታታትን ዝነበረ ተቃውሞ ጣልያን ጥሒሱ ባጽዕ ዝተጸግዐ ሓይሊ እንግሊዝ ምስቲ ብገማግም ባሕሪ ዝቐርብ ዝነበረ መሰናይቲኡ ተራኸቡ እሞ ንምጽዋዕ ኣኽበብዋ። 8 ሚያዝያ 1941 ድማ ኣብ ዝተኻየደ ግጥም ተቃውሞ ኢጣልያ ሙሉእ ብምሉእ ተሰብረ። በቲ ዕለት እትኻ ባጽዕ ብሰራዊት እንግሊዝ ተታሕዘት። ኣድሚራል ቦነቲ ብጅግንነት ክማረኺ ደሊ ነይሩ። ከም መርኣያ ኢጣልያዊ ክብሩን እምቢትኡ ንብሪጣንያን ሻምልኡ ኣብ ብርኩ ሰብር እንተፈተነ ግን ተለውያ ጥራይ ኣበየቶሞ ተበሳጩ ናብቲ ባሕሪ ደርብያ። እቶም ዝሓዝዎ ወተሃደራት ብሪጣንያ በይኑ ኣብ ገምገም ባሕሪ ክትክዝ ጸንሖም። ንሳቶም ድማ ነታ ሻምላ ኣውፂኦም ናብ ንቡር ቅርጻ መሊሶም ኣብ ቤት ጽሕፈት ኣዛዚኦም ንኽትንጥልጠል ካርቱም ለኣኽዋ። ኤርትራዊት ዓሰብ ጸኒሓ ብ11 ሰነ 1941 ዓመተ ምህረት እያ ኣብ ኢድ ብሪጣንያ ዝኣተወት። ናይ ቦነቲ ኣተሓሕዛ ይኹን ናይቶም ኣብ ኬሩ ብፈረስ ዝሃጀሙ ወተሃደራት ጉዳይ መርኣያ ናይ ባዶነትን ጃህራዊ ጠባይን ስዕረት ፋሽስቲ ኢጣልያ ከም ዘርኢ እንግሊዛውያን ተረኽቲ ይዛረቡ እዮም። ኩሉ ሙሉ ጣልያን 65 ቦጦሎኒታት እዮም ኣብ ኤርትራ ጥራይ ኣጥፊኦም። 40,000 ወተሃደራቶምን 300 በብዓይነቱ ከቢድ ብረትን ተማሪኽዎም። ብዓሰርተታት ኣሽሓት ዝቝጸሩ ዓሳክር ራሕሪሖም ከዓ ነናብ ዓዶም ተመሊሶም። ሰራዊት እንግሊዝ ካብ ከሰላ ነኸረን ኣብ ዝመረሸላ ሳምንቲ ጥራይ ሓንቲ ስኳድሮን ነፈርቲ እንግሊዝ 70 ነፈርቲ ውግእ ጣልያን ኣዕነወት። ብዘይካቲ 20,000 ወተሃደራት ሒዙ ንዋርሕ ኣብ ጎንደር ዘትከለ ጀነራል ናዚ ካልእ ክንድቲ ዘስግእ ሓይሊ ኢጣልያ ስለ ዘይነበረ እምበኣር ጉዕዞ ሰራዊት ብሪጣንያ ናብ ኢትዮጵያ ብዙሕ ዕንቅፋት ኣይነበሮን። ውዒለን ሓዲረን ከዓ ሶማልያን ኢትዮጵያን እውን ብሰራዊት እንግሊዝ ካብ ኢድ ኢጣልያ ተላቐቓ። መንግስቲ ብሪጣንያ ድማ ኣብ ኤርትራ ሓደ ወተሃደራዊ ምምሕዳር መስረተ። ላ
لا يلالو متسلاي دبل بتشكرب حلنجي وارد نبر كم لالاكي حجراي دبل بتشكرب حلنجي وارد نبر كم لالاكي عفاش زتاللي سلطان زمان تلي بجرو حطراي علم زتاللي مثلنا يود سب فزي موزقللي نعسكر جفرا بتعبي زللي تاريخو يتنتن برجنين نهولي تاريخو يتنتن برجنين نهولي سراويت إنجليز عتكليزان مسبصحي أبس مراز أدمو كلتا بطولن طاليان نبروم إنجليزاو جنرال بلات زخوانا عقرقر سلزيدلي تغلاطيفو واتحادراتو بمسدات نتا ختما تقصاصير وايم شعو سركبو خمس قلصوو اتي أتأتاتوا سلماون سلاحتاون نبرام سراحو علم ستفردسو تقمات أسمرا حدستو واتحادراتن بشانق تساقام تسرقيا ززورا مكاينن مسرعي تراي إنجليز أسمرا مئتاو فلتوم هزب اسمراغن بحقي تحقيسون دبيلون زليلون نبرا كاب كلو أب أفريكا استرائي عينتات مقزاتي ناي طاليان زدحر نيرو مبال جيغا يكونان طاليان نهزب إرترا بحيل براتن چكان مسكتن تراي زيكونه كاب زمناو تمرتن تكنولوجين كونايلو بمحرام أوشت دوبات إرترا عاسيون كاب عالم نتسيلونيو كغوزو زفتنام نتي أم جمار جزاتو أبستفلالي قرنعات إرترا زترائي أبياتات نا إرتراوان بحيلو كوان تدقصو بفلاي دحرم اللعال دقيات بهتا حاقوسقن أب قديات تزبي بغطتا إيدو خيئتوه بما قد أموناتو زنبورو مسافنتن نايت سطتا حيلتاتون كابلا علي مقزائيو مريتو زنبرام قبري كساب زأكبه نعسكرنان عيون زخوون قلبات إرتراوان كساب زرخبه سطتاون كساب استخبرولو بزعبا خالق كندتي زشاقل زنبرا يمثلن زميلازي هزبي نمدنقوار أمين بحالاين تجزعين نمقبارو زحلن وقوان تنبره باتي جزاعت تاليان زوت انوطراي زخيداي نبرن مخنياتو بقدامنت تهزبي وصائي كابدليت جزاعتو انتس بفحترترو انتس انا تمخليه نتبوغ استحرمو فلتاتن طبابن تبلاحيتو كم مقصامو عدي ايو علن لعلزقن اتخاب جزاعت يخون كبهلتاتو من علماوي زمدناتاتو من تنتسيلكا أمناي كرمن نوابروخان بهلتات كان موسان ألوتاو ترايو نيرو نمبالا يدفرن مغنياتو اتتنتسلو هزبي إرترا ناي كدم ياتاتاتو من محدراوي سرعاتو حقاقاتون أقباباتون بفلايكا زصنحو هايمانوتون ناي حد زمدناتاتون كوتا نبومولوتي حدنتو عاقيبون غمرش زقالو لمدتاتون كبرتاتون نخعقب أخيلويون لمدتاتون كبرتاتون دما كاب حسب مجزات طاليان عقبة كوينم مو قبهالي كال إرتراوين مبار أب تحت إيطاليا كما هاجر كترنفون هاجراونتهم كما عبلون نكلو زسنح بهلتاتومن لمدتاتومن بمشات أين برن إزي جزات طاليان زي حسبو روق حزي مثلنا إرتراوين جن بفلاي نتقدمي من صاف فاشيستن الزنبرة ناي مجزات حسم نخط صورو أخيل وميم من صاف فاشيستن جن نزون فتشيمو كيرام سرعة أبارتايد مسدوب أفريقيا يتأساس رمبر أبشحين 930 أب كتماتات إيرتراي تجمير مبال كاب حكي زرحاق يكونن حبر قربت دك أسب زمسرتو أزدي حسومن فلالاين ميلا فاشيستنت نهزب إيرترا أساقي ويوم زي تتنكف مداي نهيوتو نيرو كبهالاي كالن كل مننتو تاريخو بهلتاتون امنتاتون سلستنا خفقا لبو بسل إيطاليان مليو نبرام كل تجاران لعلنتن فاشيست إيطاليا أبقد مسراويت بريطانيا فركشكش كبل مستعذبة دما نتسريتو زنبرت سلئي نعقد كوسخو قدنات كونا إنجليز من إيطاليا سعيرو ملئتي إرترا فقوص أتسرا بدحر الزخي كم تستما باطعو
ንኤርትራውያን ናጽነቶም ሃቦም ዶ? ምምሕዳር ብሪጣንያ ኣብ ኤርትራ ምስ ተተኽለ መብጻዕታቱ ዘለዓዓሎ ተስፋ ህዝቢ ኣዝዩ ገንፈለ። እዚ ግን ካብ ተስፋ ዝሓልፍ ኣይነበረን። ምኽንያቱ ሰራዊት ብሪጣንያ ኣስመራ ዝኣተወላ ሰሙን ናይ ኪዳን ሓይልታት ኣብ ሊብያ ዓብ ስዕረት የጋጥሞም ነበረ። እዚ ዓወት እዚ ንሓይልታት ኣክሲስ ጥራይ ዘይኮነ ነቶም ኣብ ኤርትራ ተሳዒሮም ኣብ ራዕዲ ሰጢሞም ዝነበሩ ኣስታሰብ 10,000 ኢጣልያውያን ዓብ ተስፋ ሃቦም። ናይ እንግሊዝ ትሕዞ ንኤርትራ ነዊሕ ከይጸንሐ ክወድቕ እሞ ኢጣልያ ግዝኣታ ንኽትመልስ ሃንቀው ክብሉ ኸኣ ጀመሩ። ፍኒሕኒሕ ናይ ምባል ኣንፈት እውን ኣርኣዩ። ሕልሚ እኳ እንተነበረ እንግሊዝ ነዚ ተኽእሎ እዚ ንምድኻም ስልጣኑ ንምድልዳልን ሕርቃን ኢጣልያውያን ንምህዳእን ተቐላጢፉ ኩነታት መነባብሮኦም ኣብ ምምሕያሽ ኣድሂቦም። ኩናት ንጣልያን ጥራይ ዘይኮነ ነማይታ ሽሓት ኤርትራውያን እውን ብዘይ መዐንገሊ ደርቢዎም ስለ ዝነበረ ኣስመራ ብጻዕቐ ህዝቢ ቀንበይበይ ኢላ ነበረት። ኣስታት 140,000 ኤርትራውያን ነስመራ ዓቕላ ኣጽበቡላ። ኩናት ዘዘኽተሞም ቈልዑ ኣብ ጽርግያታት ተፈነዉ። መግቢ፣ ሕክምና፣ ማይ እውን ከይተረፈ ኣዝዩ ብምውሓዱ ህዝቢ ጥሜትን ሕማምናን ጽላለዎ። መስፈሪ ዝኸውን ገዛውቲ እውን ፍጹም ወሓደ። ተቐባሊ ናይ ዝኣድራዕ እዙ እቲ በቐደሙ እውን ኣብ ድኽነት ዝነበረ ኤርትራ ኹነሱ እምበኣር እንግሊዝ ሽግር ኢጣልያውያን ኣብ ኤርትራ ዝነበሩ ኣብ ምፍትሑን ፖለቲካዊ ቦትኡ ኣብ ምጥጣሕን ዝኣተወ። ኢጣልያውያን በቲ ጻዕቐ ህዝቢ ምእንቲ ኣብ ሕማም ከይወድቁ ድማዩ በሽሓት ናብ ካልኦት ከተማታት ከም ዝጉዕዙን ኣብ ዝመቸ ኣከባቢታት ከም ዝነብሩን ዝተገብረ። ብውግእ ዝዓነወ ገዛውቲ ንኽዕረየሎም መሃንድሳት ተጠልቡ። ማይ ምእንቲ ኸይስእኑ ኣገልግሎት ማይ ሰፍሐ። ቡምባታቶም ከኣ ተዓረየሎም። ዝነብሩሉ ኣከባቢ ምእንቲ ክጸፍፍ ሓደ ፍሉይ ኣሃዱ ሮያል ኣርሚ ሜዲካል ኮር ቆይሙ ኣገልግሎቱ ኣወፌን ናይ ጽሬት ሕጋጋት ኣውፅአን። ብቐደሙ ኣብ ግዜ ግዝኣቶም ኢጣልያውያን ዝነብሩሉ ካብቲ ናይ ሓበሻ ዝተፈልየ ስለ ዝነበረ መስመራ ምስ እንርኢ እዚ ኹሉ ኣገልግሎታት ካብ ኮምቡሽታቶ፣ ገዛባንዳ ጣልያን፣ ፓራዲዞ፣ ካምፖ ፖሎ ወዘተ ዝሓልፍ ኣይነበረን። ኣባሻውል፣ ዕዳጋ ሐሙስ፣ ገዛ ብርሃኑ፣ ሓድሽ ዓዲ፣ ኣኽርያ፣ ገዛባንዳ ሓበሻ ወዘተ ኸዓ ካብ ዝሓለፋታት እዙ ወፃኢ ነበረ። እዚ ኸይኣክል ሽቕለት ንዝሰኣኑን ዝበተኹን ኢጣልያውያን መዝጊቡ እንግሊዝ ካብ ግምጃታቱ ናይ ረድኤት ገንዘብ ለገሰሎም። እንግሊዝ ብስም ናይ ኪዳን ሓይልታት እዩ ንኤርትራ ዝሓዛ። ኣብቲ ቀዳማይ ዓመት ከዓ ወግዓዊ ስም ናይቲ ምምሕዳሩ ምምሕዳር ናይ ዝተታሕዘ ናይ ጸላእ መሬት ብእንግሊዝ ኦኩፓይድ ኢነሚ ተሪተሪ ኣድሚኒስትሬሽን ኦታ ነበረ። ስለዚ ናይ ገዛእ ርእሱ ስርዓት ምምሕዳር ቀልጢፉ ኣይተኸለን እንግሊዝ። ግን ከኣ ኣብ ክንድናቱ ኣመሓደርቲ ዝገብር ወይ ንኤርትራውያን ከሰልጥን ዝጅምር ነቶም ዝጸንሕዎ ናይ ግዝኣት ኢጣልያ ሰበስልጣን ኣብ ቦቦቶኦም ከም ዝቕጽሉ ገበረ። ኤርትራውያን ንሓላፍነት ኣይበቕዑን እዮም ዝብል ዓሌታዊ ኣተሓሳስባ ነይሩ እዩ። ነቶም ብስም ካራቢኔሪን ኢጣልያዊ ኣፍሪቃዊ ፖሊስን ዝፍለጡ ዝነበሩ ኣኽበርቲ ጸጥታ እኳ እንተበተኖም ካብኣቶም ምስተዋጸን ምስ እንግሊዛውያንን ሱዳናውያንን ሓቢሩ ዝሰርሕን ናይ ፖሊስ ስርዓት ግን ኣቖመ። ብዙሓት ኤርትራውያን ኣይመልመለን። ኣብ ኩሉ ጽፍሕታት ምምሕዳር ናይ ኣውራጃታትን ከተማታትን ባዕሉ ዝቈጻጸሮም ኢጣልያውያን ኣቐመጠ። እቲ ንኤርትራውያን ኣብ ገዛእ መሬቶም ከም ካልኣይ ደረጃ ዜጋ ዝቖጽር ሕጊ ናይ ዓሌታዊ ኣፈላላይ ድማ ኣንጻር ትጽቢት ህዝቢ ኤርትራ ኣይስረዞን። ኣንፈት እንግሊዝ ናበይ ገጹ የምርሕ ከም ዝነበረ ክውል ኣይነበረን። ጣልያን ኣንጻር እንግሊዝ ኣብ ኤርትራ ናይ ምውጋእ ዓቕሚ ኣይነበሮምን። ኣብ ልዕሊ እቲ ብስዕረቶም ከበርኡ ዝወቕዐ ህዝቢ ኤርትራ ግን ሓድሽ ቅርሕንቲ ኣሕዲሮም ነይሮም እዮም። ሕጂ ጸግዒ እንግሊዝ ረኺቦም ኢጣልያውያን ንኤርትራውያን ከበሳበሱ ጀመሮም። እንተ ዘየበሳበሱ እውን ገና ኣብ ናይ ቀደም ስልጣኖም ኮፍ ብምባሎም ብዝገድድ እምበር ብዝሓይሽ ኣገባብ ከም ዘይሕዝዎም ውሁድ ኮነ። ናይዚ መርኣያ እውን ገለ ፍጻሜታት ኣብ ውሽጢ ሓፂር ግዜ ክርአ ጀመረ።
ጣልያን ንዝዕደይዎም ኤርትራውያን ከሃድኑ መሬት ሕርሻ ክግብቱ ቀደም ገይሮሞ ዘይፈልጡ ድማ ከብቲ ህዝቢ ክዘምቱ ተራእዩ ኣብ ገጠራት ብንእሽቶ በደል ናይ ሓደ ክልተ ተቐማጦ ዓዲ ሙሉእ ክቕጻዕ ጀመረ መብዛሕትኦም ኤርትራውያን ብረቶም ኣውሪዶም እኳ እንተነበሩ ብዙሓት ኢጣልያውያን ዝሓብእዎ ብረት ግን ገና ኣብ ኢዶም ነበረ ስለዚ ንህዝቢ ኤርትራ ከፈራርሑ ተራእዩ ህዝቢ ኤርትራ ጽቡቕ ኣይረኸበን ጽቡቕ እውን ኣይተፈድየን ነቶም ዝገዝእዎ ዝነበሩ ጸዓዱ ካልኦት ጸዓዱ ተደሪቦሞም ነገር ክኸርር እምበር ክመሓየሽ ኣይረአየን ናይ እንግሊዝ መብጽዓ ባዶ ቓልን ተስፋን ምንባሩ እውን በብመዓልቱ እናተነጸረ ኸደ እዚ ኹነታት እዚ ዘሕመሞም ገለ ኤርትራውያን እምበኣር ብምስጢር ክተኣኻኸቡን ክላሰቡን ጀመሮም እዚ ልዝብን ምትእኽኻብን እዚ ንጹር ፖለቲካዊ ባይታ ወይ ውዳበ ከም ዘይነበሮ ናይቲ ግዜቲ ተዓዘብቲ ይገልጹ እዮም ክነብሮ እውን ዝከኣል ኣይነበረን ምኽንያቱ ክሳብ እቲ እዋን እቲ ብኤርትራውያን ዝተጠርነፈን ብኣቶም ዝካየድን ፖለቲካዊ ቓልሲ ዕዮ ወይ ንጥፈት ስለ ዘይነበረ እዩ እዚ ዓይነቱ ተመክሮ እዚ ንኸይቅሰም ኤርትራውያን ብዛዕባ መጻኢ ዕድል ሃገሮም ንኸይዝትዩን ንኸይሓስቡን እውን ኢጣልያውያን ገዛእቲ ኮነ ኢሎም ተኸላኺሎሞምን ዓጽዮሞምን ነይሮም እዮም ካብ ምጅማር ግዛእቱ ስርዓት ጣልያን ንዝኾነ ዝተቃወመ ወይ ዝቃወም ዝመስል ልምዳዊ መራሒ ይኹን ተራ ዜጋ ብሞት ማእሰርትን ማሕዩርን ብምቕጻዕ ንጽል ይኹን ውድብ ተቃውሞ ከም ዘይብገስ እዩ ዝገብር ዝነበረ ስለዚ ድማ ነቲ ምስ ምምጻእ እንግሊዝ ተቐልቀለ ሕልኽላኽ ፖለቲካ ብግቡእ ተረዲኦም ድሌት ህዝቢ ኤርትራ መምዮምን ፖለቲካዊ መስመር ኣትሒዞምን ክመርሕዎ ዝኽእሉ ሰባት ገና ኣይተለለዩን ወይ እውን ኣይማዕበሉን ዝነበሮም ብኻልእ ኣዘራርባ ብዘይካቶም ኣብ ግዜ ጣልያን ከም ልምዳውያንን ሃይማኖታውያንን መራሕቲ ደያኑን ምስሌነታትን ትርጁማንን ጸሓፍትን መምህራንን ወተሃደርን ወዘተ ዝፈልጦም ዝነበረ ህዝቢ ደረጃ ሃገር ክቕበሎም ዝኽእል ካልኦት ቡሱላት ናይ ፖለቲካ ሰባት ኣይነበሩን ፖለቲካዊ ጥርናፈ ኣይንበር እምበር ገለ ካብዞም ዝተባህሉ ልምዳውያንን ሓደስትን መራሕቲ በቲ ህዝቢ ኤርትራን ዘጓንፎ ዝነበረ ሽግርን ጸበባን ካብ ምስ ቁርቋር ዓዲ ኣይወዓሉን ስለዚ ድማ መጀመርታ በብጉጅለ ጸኒሖም ግን ብጥምር ዝበለ ኣገባብ ክላዘቡ ጀመሩ ኣውራ መራኸቢኦም ብዛዕባ መሰላት ህዝቢ ምዝታይ ብምንባሩ ኣብ ዝፈለማ እዋን እዚ ኣብ መንጎኦም ዝተጋህደ ፖለቲካዊ ፍልልይ ዝነበረ ኣይመስልን በዚ ድማ ጸኒሖም ተጣበቕቲ ናጽነት ዝኾኑ ከም ራእሲ ተሰማ ደጊያት ሓሰን ዓሊ ሼኽ ኢብራሂም ሱልጣን ኣቶ ወልደኣብ ወልደ ማርያም ዓብደልቃድር ከቢረን ካልኦትን ጸኒሖም ደለይቲ ሕብረት ምስ ኢትዮጵያ ምስ ዝኾኑ ከም ፊተውራሪ ገብረ መስቀል ወልዱ ደጊያት ኣርአያ ዋሴ ፊተውራሪ ሓርጎት ዓባይን ብላታ ደምሳስ ወልደ ሚካኤልን ዝኣመሰሉ ሰባት እዮም ዝላዘቡ ዝነበሩ መብዛሕትኦም እዚኣቶም ጣልያን ይህቦ ንዝነበረ ዝርካቡ ትምህርቲ ዝቐሰሙ ናይ ምምሕዳር ዳንነት ትርጁማንነትን ምምህርናን ምጡን ተመክሮ ዝቐሰሙ ወይ ከዓ ኣብ ንግድ ዝተዋፈሩ እዮም ዝነበሩ በዚ ድማ ካብ መብዛሕትኡ ኤርትራዊ ብፍላይ ካብ ልምዳውያን መራሕቲ ሃይማኖትን መሳፍንትን ዝፈልዮም ደረጃ ንቕሓትን መንቋሕቋሕታን ነይርዎም እዮም ቀደም እውን ኣብ ዝበዝሐ ክፋላት ኤርትራ ክንድቲ ኣብ ንጉሳዊት ኢትዮጵያ ዝሰረተ ስርዓት መስፍንነት ኣይነበረን ጣልያን ነቲ ዝነበረ ዝርካቡ መስፍናዊ ሰረት እውን ብዝተኻእለ መጠን ኣዳኺሞሞ ወይ ኣብ ውሱን ቦታታትን ዓንኬላትን ሓጺሮሞ ነይሮም እዮም ስለዚ ሽሕ እኳ ስምን ክብርን መሳፍንቲ ዝሓዙ ራእስታት ሓማሴንን ሰራያን ከንቴባያት ሳሕል ደግለላት ቢንዓምርን ናይባስ ሰምሃርን እንተነበሩ ደረስ ስልጣኖም ካብ ጂኦግራፊያዊ ዓንኬል ነፍሲ ወከፎም ዝወፅእ ኣይነበረን እዚ ጥራይ ዘይኮነ ብዘይካቲ ጣልያን ብምስሌንነትን ሹምነትን ዝህቦምን ዝኸልኦምን ዝነበረ ውሱንን መብዛሕትኡ ልምዳውን ሓላፍነት ኣብቲ መስሪትዎ ዝነበረ ዘመናዊ ምምሕዳርን ፖለቲካዊ ስርዓትን ክንድቲ ሚዛን ክወሃቦ ዝኽእል ስልጣን ከትሕዞም ኣይደልየን ኣየትሕዞምን ድማ እንግሊዝ ንኤርትራ ኣብ ዝሓዘትሉ ግዜ እምበኣር ብደረጃ መላእ ሃገር ዝፍለጡን ዝሰዓቡን ልምዳውያን ይኹኑ ዘመን ዘምጽኦም መራሕቲ ይነበሩን ስልጣን ምስ መበቆል ዓዲ ወይ ኣውራጃ ዝተኣሳሰር ስለ ዝነበረ ድማ መብዛሕትኦም እቶም ምስ ምምጻእ እንግሊዝ
يخصت نابزنبرة بوليتيكاو عدلات كيكالاقلو زجمرو زنبور زيقاتات نمبقلهم دجن بمقبار ترايوم نتزدل تقبالنت كرخبو زخولو زنبورم سلازي كم مجمارو تحيزو نياربعاتات بوليتيكا نتدحر النعابي زخده وغننتاو باعتا حاويفيو تبقيسوم ازي وغننتاوي باعتا زغن كابتلكعو زيادة كرأي بلون حبرة سب إرترا بقبيلاتاتن انداتاتن زقومن بزح قانقواتاتون ززاربن كوانتقونه أبوشتو سجرزي قبيلاوي انداون ناي قانقوان فلليات زغيد وشتاوي ناي مبقولن ناي دمن متأثار زلوم بزحات باعتاتات كم زركوبو مجنزاب يدلين طاليان نزي صبوق جيروم أصنعمون تجنزيبومون نيروميم كم كونتي روسيني مارتيني باليرا بيريني أوستينين كالوتون زعمسولو تمرامرتون عميقن سفحن زيتحستو صحفات قريفهم اللوم زمت الصارزي نبوملوز بإرترا زحاقفن بدا من مبوقولن ززامدن كوان تزيكونه زرقاحيو سفح بمقانو كاب حباراو زغري مالت كوليكتيف ميموري إز بإرتراون سلزي هاسسه أبعك أبا مننة تزبن أما عبا بلا إرتراوي هاقراونتن قليل قمت زوهابو يكونان كبراتن تخطاتلتنا دحرزخه انتاي سعبه هزبنا بإنجليزاوان تخديعن تتأليمون إثيوبيا تبهال هاجر قدميو نيرترا تفلطاي نبرتن بخمي دا تقلاقلت نيرتراغه بخمي غوبطتا إرتراو رخاب مكراغه نناصنتو بالمناديو كمصاس ويسي انتاي خغبر نيرو نزن كال انزبره تحستو بتخطاتالي كنقربولكمينا مكتتالكم كقدسنايو نلو مجن أبزي كأخلنايم إذا زانتانا إرتراوان سلزخونه دحر قرب معالتاتا بالنقربو سالساي كفال تحستونا تقطاتولنا نزا إرتراويتن هاقراويتن تاريخ التبربر زلا كاب كتما اسمرا إن الدالوا چانلنا دما نمعبايا بوغنكم سابسكرايب كومون شيرن لايكن كتقبروا دقيمنا نزخاخروكم أي تزنقعو نسرحنا أزيو سلازح حقزنا سلام وسناي عوتنا عفاش لا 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 يا لا لا يا لا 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 يا لا لا سلاي دبل بتشقرب حلنجي وارد نبر كم هلالاكي حجراي دبل بتشقرب حلنجي وارد نبر كم هلالاكي عفاش زتاللي سلطان زمان تلي بجرو حتراي علم زتاللي مثلنا يود سب فزيمو زقللي نعسكر جفرا بتعبي زللي تاريخو يتنتن برجنين نهولي تاريخو يتنتن برجنين نهولي قيس قاسي يبلي علم المتلال روحو جمري حجزنا بالبال ماركس لينين بلي علم المدلال مرمر وحفاش زخلو متلال مرمر وحفاش زخلو متلال حجراي دبل بتشقرب حلنجي وارد نبر كم هلالاجي لازا يفقد كل بارياتك مثل المخانو كل سرحيتو حزبنا قافعو عزيرو خدكيتو محراد مقتال كوينو شعوت صباحيتو
رقص دايبلو فتصوم نفحيتو علامة يقولون ولا حنتشتو على انقريفاتو والقطون يقدم ما نم زي سحتو حقراي دبالع بجقرب حلنقي كوارد ينبر كملالاتي قالس زيردود ناجقنات حزبي سورانا نمقهام زنبح كان كلبي كركر حصينت تقبل عصبي محازان إسرائيل ناي جنزب أكابي مبرق معراب دبل ناب كله زنبابي مسلات رقيتو ناي زحف فايش زبي عيني شعابي تاريخ تمازز زيرد خبابي كسام دقل بوطو صورة بارع نعبي حقراي دبالك بتقرب حلمي وارد ينبر كمهلالاتي نادو يلالو لا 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 يا لا لا يا لا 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 ولا يتكم نفسي ولا يقدر عقلي يقدرون أكلنا يقدرون أكلنا يسبرون عظمي مجزات حلفايو أيكون القوامي كنك على سينا من حفاش تغمي مجزات مريرو وانو تنكرو حفاش تسديدو برخاص ستيرو ندحنتنا حزبو نخبري حقرو على سومالو قراتو عتيرو عوتنا نايقدن وعلو حديد عوتنا نايقدن وعلو حديد عوتنا نايقدن وعلو حديد عوتنا نايقدن